جل شانه وحده لا شريڪ رب مالڪ خالق ڪريم رحيم ستار العيوب غفار الذنوب لم يلد ولم يولد ان رب ڪريم جي ذات پاڪ جي اسان ۽ توهان سڀني تي ڪروڙها احسان فرمائي سيد المرسلين خاتم النبيين سيد العرب والعجم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرور اصفياء صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جو امّتي بڻايو. اسان ۽ توهان سڀ خوش نصيب آهيون جو درگاهه عاليه حسين آباد شريف ۾ ڀلاري ڏهاڙي جمعي تي الله حاضري نصيب ڪئي آهي. الله جل جلاله کان دعا آهي ته حبيب جي صدقي اسان توهان جي حاضري مرڻ جي گهڙي تائين مرشدن ڪريمن جي آستان عاليه تي دائم ۽ قائم هلندي اچي رهندي اچي. دعا ڪيو الله مرشدن ڪريمن کي ڪامل صحت خضري حياتي عطا فرمائي. هٿ مٿي کڻي آمين چئو. قبلا سائين جنيد وقت صاحبزاده سيد عطاء الله شاھ بادشاھ کي ڪامل صحت خضري حياتي عطا فرمائي. زينت الفقراء و درگاھ عاليه حسين آباد شريف شير حسينيت فخر اهل سنت سرتاج علماء حسينيه حضرت علامه صاحبزاده سيد نصرالله شاھ بادشاھ دامت برڪاتهم العاليه مظهر جمال مرشد حسين قبله حضرت علامه صاحبزاده سيد ثناء الله شاھ بادشاھ مد ظله عالي عنقريب اسٽيج تي جلوي افروز ٿيندا سندن جي زيارت نصيب ٿيندي. ربيع الثانيء جو مهينو اسان نقشبندي سلسلي جي سالار امير المؤمنين خليفة الاول حضرت سيدنا و مرشدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي عرس مبارڪ جو مهينو آهي. هٿ مٿي کڻي سبحان الله چئو. قادري سلسلو آ، حق آ، چشتي آ، حق آ، سهروردي آ، حق آ، شاذلي آ، حق آ. علامه سيد فقير الله علوي رحمة الله عليه اهل سنت جا 25 طريقا پنهنجي ڪتاب ۾ لکيا آهن. سڀئي طريقا حق آهن پر سڀني طريقن جو سالار طريقو، سردار طريقو نقشبندي سلسلو آهي. آواز نٿو اچي توهان جو مون تائين. ۽ اوهان ۽ اسان وڏا خوش نصيب آهيون جو اسان ۽ توهان جو شفارسي، اسان ۽ توهان جو اڳواڻ رسول الله صلي الله عليه وسلم جي روضي ۾ تشريف فرما آهي. آواز نٿو اچي. منهنجو عقيدو آ. اسان جون ڪوتاهيون، اسان جون غلطيون، اسان جا قصور ضرور اهي دفتر جمعي رات، سومر رات رسول الله جي آڏو پيش ٿيندا هوندا. منهنجو ايمان آ ۽ ان ايمان سان اوهان سڀ نقشبندي سلسلي وارا متفق هوندؤ ته ضرور سيدنا ابوبڪر صديق اسان گنهگارن جي سفارش ڪندو ته محبوب منهنجا مريد ٿي. والذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. منهنجو پيارو نبي اڳي جمعي تي جتي ڳالهه ڇڏي هيم ياد هوندو ته پاڻ پڪي ڪجو. جڏهن ام هاني سائڻ سان معراج جي ڳالهه ڪئي، ٻاهر نڪتو، ابوجهل سامهون مليو. ابوجهل کي منهنجي محبوب فرمايو، مان لامڪان تي رب جو ديدار ڪري آيو آهيان. بيت المقدس ۾ انبياء کي نماز پڙهائي آ، ستئين آسمانن جو سير ڪري آيو آهيان. موٽي آيو آن ته ڪڙو لڏي ٿو، بسترو گرم آ، وضو جو پاڻي هلي رهيو آ. جيئن ابو جهل ٻڌو، نعوذ بالله رسول الله کي چوڻ لڳو ته ايڏو ڪوڙ، پاڻ جلدي ۾ ڀڳڻ لڳا، سامهون عبدالله سائين مليو، چيائون ته عبدالله هيڏي آ، عبدالله ويجهو آيو آ، چئين خبر ٻڌئي تنهنجو نبي هيئن ٿو فرمائي. چويس ٿو ابو جهل تون ٿو چوين يا منهنجو محبوب ٿو فرمائي؟ چئي نه تنهنجو محبوب ٿو فرمائي ته عبدالله سائين چيو ته جي منهنجو محبوب ٿو چوي ته سچ ٿو چوي. پاڻ جلدي جلدي ۾ رسول الله جي خدمت ۾ آيا، وضاحت ۾ نٿو وڃان، حضور جي خدمت ۾ آيا، عاشقو عبدالله سائين به آيو ته جبريل به آيو. جيئن عبدالله سائين آيو الله فرمايو ته والذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون جنهن سچ آندو جنهن تصديق ڪئي اهي ٻئي متقي آهن. توجه فرماء. الله تعالي فرمايو ته محبوب عبدالله نالو ان جي ابي اما رکيو آ، عبدالله بن عثمان ابو قحافه لقب آ، الله عبدالله نالو ابي اما رکيو آ، اڄ ابوبڪر تنهنجي معراج جي تصديق ڪئي آ بغير پڇڻ جي، بغير گواهي جي، اڄ کان بعد مان الله نالو ٿو رکانس صديق اڪبر. آواز نٿو اچي. سائينء جو ابي امان نالو رکيو هو عبدالله. ابوبڪر جو اصل نالو آ عبدالله بن عثمان. ابو قحافه سنڌ جي بابي جو لقب آ. توجه فرمايو نبي جا غلام معراج جي تصديق ڪئي. الله فرمايو مان نالو صديق اڪبر لکيومانس ڪڏهن به ان جوان جي زبان تي ڪوڙ نه ايندو. آواز نه ٿو اچي. حضرت انس سائين ٿو فرمائي ته رسول الله مديني طيبه ۾ تشريف فرما آهن. هڪ عورت آئي آ، روئندي پئي اچي، اکين مان ڳوڙها ڳاڙيندي رسول جي خدمت ۾ آئي آ، عرض ڪندي آ، يا رسول الله! مان رات گهر ۾ ننڊ پئي هيم، مون خواب ۾ ڏٺو يا رسول الله! صلّي اللّٰه عليه وسلّم رأيت في المنام ڪان نخلة في داري وقعت زوجي في السفر او سائين مان رات خواب لڌو آ جيڪي منهنجي گهر ۾ کجي آ اها کجي پاڙ کون پٽجي ڪري اونڌي ٿي ڪري پئي آ سهڻا نبي منهنجو مڙس سفر تي ويو آ مان پريشان آهيان. الائي ڏکايل خواب آ الائي ڪهڙو، منهنجي نبي فرمايس ته صبر ڪر، تنهنجو مڙس وفات ڪري ويو آهي، صبر ڪر، گهر جو وڏو آ. روئندي روئندي ٿي اچي پئي، نبي جا غلام اکين مان ڳوڙها ٿي ڳاڙي، گهر جو وڏو آ، گهر جو وڏو آ، مڙس آ، گهر جو مالڪ آ. روئندي روئندي جيئن اچي لڳي آ، ان ئي مديني پاڪ جي ڳليء ۾ سيدنا ابوبڪر صديق مليو. نه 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 آواز نه ٿو اچي آواز نه ٿو اچي. ابوبڪر صديق سائين مليو، ان سان رسول جي خواب جي ڳالهه نه ڪيائين، حضور جي فرمان جي ڳالهه نه ڪيائين، عرض ڪيائين سهڻا ابوبڪر مان رات خواب لڌو آ، منهنجي گهر جي کجي پاڙئون پٽجي ڪري پئي آ، مون منهنجو مڙس سفر تي ويو آ، خواب جو تعبير ٻڌايو، فرمايو فقال اذهبي فانک تجتمعين به هذه الليلة او اما رو نه، رات تنهنجو مڙس زنده گهر ايندو. ڳالهه پوري ڪندس تڏهن سمجهه ۾ ايندي. الله الله مائي پريشان آ ته منهنجي آقا فرمايو صبر ڪر وفات ڪري ويو آهي ۽ ابوبڪر ٿو چئي ته رو نه گهر وڃ رات گهر ايندئي جيئن سج لٿو رات جي ٿي ته مڙس جيئرو گهر آيو الله الله رات گهر رهيو صبح جو اها مائي رسول جي خدمت ۾ وئي عرض ڪيائين يا رسول الله او سهڻا نبي منهنجو مڙس زنده گهر آيو آ حضور ان عورت کي ڌڪي رهيا آهن فجاء جبريل. اڃا منهنجي سهڻي نبي گفتگو ئي نه فرمايو. فجاء جبريل. جبريل آيو ته منهنجا سهڻا نبي قلت هو الحق او سائين جيئن توهان خواب جو تعبير ڪيو هو ائين ئي هو، سهڻا وفات ڪري ويو هو، مري ويو هو، جيئن توهان فرمايو هو ائين ئي هو، پر سهڻا نبي جيئن موٽي هي ابوبڪر سان اوهان جي ڳالهه ڪانه ڪيائين. ابوبڪر چيس ته زنده ايندو. الله فرمايو، مري ته ويو آ، پر نالو مان صديق رکيو ٿومانس. ملائڪو جلدي ۾ وڃو ان کي زنده ڪرو. جو لما ڪان صديق، مان نالو صديق رکيو ٿومانس، ان جي زبان تي ڪوڙ نه ايندو. ان کي زنده ڪري گهر موڪليو ته ابوبڪر جي صداقت ۾ فرق نه پوي. آواز نه ٿو اچي آواز نه ٿو اچي ان جو مريد آ. ڏاڍيان ڇو نه ٿو ڳالهائين ان جو مريد آ. نبي جي پيار ڪرڻ وارو حضرت سيدنا امام جعفر صادق. پٽ آ امام محمد باقر جو، امام محمد باقر پٽ آ امام زين العابدين جو، امام زين العابدين پٽ آ امام حسين جو، امام حسين پٽ آ حضرت علي المرتضيٰ جو. هٿ مٿي کڻي يا علي آواز لايو کلي چئو يا علي. حضرت امام جعفر صادق قول شيعن جو ڪتاب ڪشف الغمه حضرت امام جعفر صادق منبر تي تشريف فرمايا هڪڙو شخص اٿي بيٺو عرض ٿو ڪري سهڻا امام جعفر مان پنهنجي تلوار کي سون جو چانديء جو هٿو هڻايان چانديء جو هٿو هڻايان فرمايون جائز ڇا چيائون؟ جائز آ ته امام جعفر صادق کي سوال ڪرڻ واري چيو سائين دليل دليل کپي ڪشف الغمه شيعن جو ڪتاب آ دليل کپي امام جعفر صادق فرمايو ته ان جي ڪري جائز آ جو ابوبڪر صديق پنهنجي تلوار کي هٿيو هڻايو هو. آواز نه ٿو اچي. هٿ مٿي کڻي سبحان الله چئو. کلي سبحان الله چئو. ها سائين ڇا چيو ته مون وٽ دليل اهو آ ته ابوبڪر صديق پنهنجي تلوار کي هٿيو هڻايو هو. نبي جا غلامو! ته اهو شخص اٿي بيٺو، اٿي ٿو چوي ته او امام جعفر! سهڻا! تون به صديق ٿو چئين؟ معنيٰ کوٽو هو، کوٽو. صديق جي طرفان کوٽو هو. چئي، تون به صديق ٿو چئين، تون به صديق ٿو چئين. حضرت امام جعفر صادق جيئن منبر تي آ، ائين اٿي بيٺو آ. اٿي بيهي فرمايو ته نعم صديق، نعم صديق، نعم صديق، آئون صديق آ، آئون صديق آ، آئون صديق آ. آواز نه آيو. گهڻا دفعا چيو؟ آواز نه آيو. گهڻا دفعا؟ ٽي دفعا چيو، نام صديق، نام صديق، نام صديق. جيڪو صديق کي صديق نه مڃي، دنيا ۽ آخرت ۾ اهو زنديق. سائين فرمايو امام جعفر صادق اڳتي ڇا فرمايو؟ ٻي روايت ۾ آ، فرمايو ته ولدني مرتين صديق. مان ٻنهي پاسن ڏانهن صديق آهيان. ٻنهي ولدني، ولدني معنيٰ پيدا ٿيس، ڄميس مان، مرتين صديق، ٻنهي جي ٻنهي ٻنهي پاسن ڏانهن مان صديق آهيان. سائين ڪيئن؟ فرمايو، مان صديق آهيان، منهنجو بابو محمد باقر صديق آ، منهنجو بابو حضرت زين العابدين صديق آ، امام حسين صديق آ، امام حضرت علي حسين صديق آ، حضرت علي صديق آ، معنيٰ سڄو خاندان منهنجو سچو آ، علي سچو آ، حسين سچو آ، زين العابدين سچو آ، امام باقر سچو آ، امام جعفر صديق سچو آ، فرمايو ته ولدني مرتين صديق ۽ هيڏانهن مان منهنجي اما محمد ابوبڪر جو پٽ محمد، محمد جو پٽ قاسم، قاسم جي ڌيء ام فروه، ان جو مان پٽ آهيان. ڳالهايو نه، ڳالهايو نه. هٿ مٿي ڪري سبحان الله قسم جائي. فرمايو ته ڏاڏي ڏانهن به صديق. ڏاڏي ڏانهن به نه ٿا ڳالهايو، ڏاڏي ڏانهن به صديق. نانو، مان ام فروه جو پٽ هان. ام فروه محمد باقر جي گهر واري آ، پر ام فروه قاسم جي ڌيء آ. قاسم محمد جو محمد جو پٽ آ، محمد ابوبڪر جو پٽ آ ته منهنجي اما جو نسل صديق سان ملندو آ، منهنجي ابي جو نسل علي المرتضيٰ سان ملندو آ. ولدني مرتين صديق. تنهنجي ڪري سائين کي سڏبو آ امام جعفر صادق. چئو چئو. نه آواز نه ٿو اچي کلي چئو. هٿ مٿي کڻي سبحان الله چئو. ها حضور جا عاشقو حضرت ابوبڪر صديق رضي الله تعالي عنه چئو سبحان الله. مصطفيٰ ڪريم صلّي الله تعالٰي وسلّم فرمايو، صحابو! وڃو الله جي راهه ۾ کڻي اچو، حضرت عمر جي روايت آهي، ابن ماجه ۾ لکي پئي آهي. حضرت عمر ٿو چوي ته مان جيئن ڪچهري ۾ ويٺو هوس نه ته مون اڄ اٿيس. اٿيس ڇا جي لاء؟ اڄ وڃان اهڙي ته ڪم ڪري اچان، ايترو ته سامان کڻي اچان جو ابوبڪر کي نيڪيء ۾ ماري وڃان. اسان پندرهين صدي جا مسلمان وري چوندا آهيون، اهڙي اهڙي جوا کيڏون جو فلاڻي کي کٽون. چپ ٿي ويو. اهڙو وياج هلايون جو فلاڻي کان گاڏي ڀلي وٺون. اهڙي رشوت ڏيون جو هي مال ئي مال. ايمان بچي نه بچي مال اچي. حرام يا حلال مان اچي. جاڏو وڻيس اچي. اري هڙي جي حرام آ ته شيطان جي مهرباني آ. همراهه ڀڳل سينگل تي پيڄاري تي گهمي ٿو چوي الله جو فضل اٿس. جي حلال آ ته الله جو فضل آ. جي حلال ناهي نه شيطان جو فضل آ. چپ ڇو ٿي ويو؟ جي حلال آ ته الله جو فضل. هٿ مٿي کڻي سبحان الله چئو. هٿ هٿ مٿي کڻي سبحان الله چئو. تون ان ڪامل جو مريد آن. نه آواز نه آيو. هٿ مٿي کڻي چئو. هٿ مٿي کڻي چئو. مون کي پنهنجي پير جا اهي ڏينهن ياد هن. ابا سائين جي دعوت هڪڙي جڳهه تي وارسنو ماڇي اوهان ٻڌو آ ان جي ڀرسان چانڊين جو ڳوٺ آ چانڊين جو ڇو ته وري گهڻن کي ڦڦڙي ويندي آ نه مان ابا سائين جي ڳالهه ڪندو آهيان ته پيٽ ۾ سور ٿو پوي اسان جي حسينين کي به ٿو پوي. ادي ماکي مليو ئي قمبر واري جي ڪري آ ته مان ڳالهيون ڪندس نه. هٿ ڇو نٿا مٿي کڻو. جنهن کي جسان ملندو اها ڳالهه ته ڪبي نه. وارسنو ماڇي، وارسني ماڇي جي ڀرسان چانڊين جو ڳوٺ اٿو. اتي چانڊين جي ڳوٺ ۾ سائين بادشاهه محمد پور اوڍي مان جلسو ڪيون موٽيا پيا اچن. چانڊين چانهه جي دعوت ڪئي بادشاهن جي. اتي چانهه جي دعوت آ. چانهه کڄي آئي. چانهه سڀني پيتي. بابا سائين نه پيتي. فقير غلام قادر رحمة الله عليه الله جنت نصيب ڪروس پيو مون کي ٻڌائي پيو پراڻو فقير هو بابا سائين جو چيسين مولوي صاحب سائين ابا سائين چانهه نه پيتي جيپ ۾ چڙهياسين جيپ جو دور هو جيپ ۾ چڙهياسين بابا سائين فرمايو توهان آڱر هڻي چانهه ڪڍو. فقير چيو سائين قبلا آهيو. حرام هئي؟ فرمايو حرام نه هئي. ٿورو غور سان سمجهجو منهنجا لفظ سمجهو. حرام نه هئي. جيسين پوء حرام نه هئي ته پوء ڇو؟ فرمايو ان فقير ويچاري چانهه تيار ڪئي هئي، ان جي گهرواري دانهن ڪري پئي، وزن سان هي مايون گڏ ٿي ويس گهر ٻڌايو ته سائين ٿو اچي، فقيراڻي کي جذبو ٿي ويو. الله اڪبر الله اڪبر شمع جيڪا رهي روشن نبي جي نور سان هر دم ڀلا چمڙي سڌو ڦڙڪو انهي کي ڇا اجهائيندو. ابوبڪر کان اڄ آگرائي ڪري وڃان. ابن ماجه ۾ روايت لکي پئي آ. جيئن جو عمر سائين گهر آيا. گهر ۾ جيڪو مال ملڪت پيو آ، اڌ کنيائين. اڌ کڻي رسول الله جي خدمت ۾ آيو. منهنجي آقا فرمايو ته عمر گهر ڇا ڇڏي آئين؟ عرض ڪيائين ته سهڻا مسئله اڌ کڻي آيو آهيان، اڌ مان پنهنجي ٻچن لاء ڇڏي آيو آهيان. ان کان بعد حضرت ابوبڪر صديق آيو، سڄي گهر جو سامان کڻي آيو، حتيٰ ڪه جيڪي ڪپڙا پاتل هس، اهي ڪپڙا به لاٿائين، پراڻا ڪپڙا پاتائين، ڦاٽل ڪپڙا پاتائين، جيڪي کجين جي سوئن سان سبي آيو آ، اهي جيئن رسول الله جي سامهون سامان رکيائين ته منهنجي نبي فرمايس، او ابوبڪر آ، گهر ڇا ڇڏي آيو آهين، ڇا گهر ڦٽي ڪري آيو آن؟ چئي ٿو، الله ورسوله، او سهڻا نبي، هڪ الله ٻيو ان جو محبوب گهر ڇڏي آيو آهيان. هٿ ته مٿي کڻي سبحان الله چئو. اري گاڏين ۾، دڪانن تي، رڪشن ۾ لکيو پيو آ، ميري ليي الله ڪافي هي، هيٺون لکيل آ فرمان نبوي، مڃان ٿو، رسول فرمايو آ، منهنجي لاء الله ڪافي آ. اري رسول ڇو نه فرمائي، منهنجي نبي کان وٺي مٿي ته ڪنهن جو مقام ئي ڪونهي. الله خالق آ، خالق کان بعد پوري مخلوق ۾ عزت، شان، مرتبو، مقام سڀ کان وڌيڪ آ ته منهنجي دلبر محبوب ڪريم صلي الله عليه وسلم جو آ. پاڻ فرمايو منهنجي آقا منهنجي لاء الله ڪافي آ. پر ابوبڪر صديق اسان کي سمجهايو ته منهنجي لاء الله به ڪافي آ ته منهنجو محبوب به ڪافي آ. هٿ مٿي کڻي چئو الله به ڪافي آ محبوب به. صديق اڪبر جو عقيدو اري رسول الله فرمايو ها ابوبڪر مان تنهنجي آڏو تنهنجي گهر ڪيئن. هي سني چوندو آهي نه نبي حاضر ناظر آ آواز نه ٿو اچي سني حاضر آ نه چوندا آهيو نه هٿ مٿي کڻي جواب ڏيو عقيدو اهو آهي نه سني حاضر ناظر آ ملا چوندو آ ڏيکار اري ابوبڪر صديق کان پڇ ابوبڪر ٿو چوي هڪ الله ڇڏي آيو آهيان ٻيو محبوب ڇڏي رسول فرمائي ها ته مان تنهنجي سامهون بيٺو آهيان تنهنجي گهر ڪيئن تنهنجي سامهون بيٺو آهيان تنهنجي گهر ڪيئن ابوبڪر سمجهايو ته رسول ۽ الله جو اهو مقام الله منهنجي گهر الله محبوب کي طاقت ڏني آ منهنجي سامهون به منهنجي گهر به. هٿ هٿ مٿي کڻي چئو، هٿ مٿي کڻي. هاڻي مون ڏي ڏسو، جڏهن رسول ائين چيو نه، متان توهان کي ملان سڀاڻي چون ته سائين لکيو پيو آهي حديث ۾ اسم الله ورسوله، مان ٿو چوان لک رپيا انعام ڏيندومانء، درگاهه شريف جي اسٽيج آ، پوري دنيا ڏسي رهي آ، ڪنهن صحاح سته جي ڪتاب ۾ ڏيکار ته نالو ڇڏي آيو آهيان، غلط آ، ڪنهن حديث ۾ ڪونهي، الله و رسول ڇڏي آيو آهيان، اسم جو نالو ئي ڪونهي حديث پاڪ ۾، پر توجه ڪر، هاڻي ابوبڪر جو اهي لفظ چيا نه، منهنجي نبي فرمايو ته ابوبڪر اڄ کان پوء تو کان ڪوئي به نيڪرائي ۾ نيڪي ۾ آڳرائي ڪري ئي نٿو سگهي. ٻه منٽ مون ڏي ڏسو، ٻه منٽ، ٻه منٽ، ٻه منٽ. حضور هيئن ڏٺو، حضور هيئن مٿي جو ڏٺو نه ته جيڪي ڪپڙا ابوبڪر کي پاتل آ، اهي ڪپڙا جبريل کي پاتل آ. منهنجي سائين فرمايو ته جبريل آ! جي آقا! هي ڪهڙا ڪپڙا پاتا ٿي؟ هي ڪهڙا ڪپڙا پاتا ٿي؟ جبريل عرض ڪيو يا رسول الله! اڄ ابوبڪر الله جي راهه ۾ سڀ شيء کڻي آيو، حتيٰ ڪه ڪپڙا به لاهي آيو، پراڻا ڪپڙا پائي کجين سان سوئن سان سبي آيو. رب فرمايو ملائڪو! مون کي ابوبڪر جو لباس وڻي ٿو، توهان ملائڪ به اهو لباس پايو جيڪو صديق اڪبر پاتو آهي. آواز ڏي، آواز ڏي، عشق جو مقام آ، محبت جو مقام آ، ابوبڪر خلافت تي ويٺو، حضرت سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه دروازي تي آيا، جيئن دروازي تي پهتا ته در کڙڪايائون. ابوبڪر جو نوڪر نڪري آيو، غلام نڪري آيو. عمر سائين فرمايو ته بيت المال مان اسان ڏي توهان ڇولا موڪليا آهن، چڻا موڪليا آهن ۽ اوهان پنهنجي گهر جهڙا ٿا رکو، جهڙن جي خوشبو ٿي اچي. غلام کي فرمايو ته عمر کي وٺي وڃ. عمر گهر آيو، واقعي بورچي خاني ۾ باهه جو نشان ئي ڪونهي. موٽي آيو، اي عمر! ڏسين آء سهڻا ها؟ فرمايو، ويجهو آ. جيئن عمر ويجهو آيو، ابوبڪر سيني سان لاٿو، سيني مان جهڙن رتن جو آواز پيو اچي، پاڻ روئي فرمايائون، او عمر! جڏهن کان رسول الله جدا ٿيو آ، ان ڏينهن کان وٺي مان ۽ ابوبڪر جا جهيڙا جلي رهيا ٿي. الله ڪري ڪنهن جو محبوب ڪنهن کان جدا نه ٿئي. هٿ مٿي کڻي آمين چئو. ٻئي هٿ مٿي کڻي آمين چئو. جنهن سان پيار ٿي، جنهن سان عشق ٿي، جنهن سان نسبت ٿي، جنهن سان محبت ٿي، هٿ مٿي کڻي چوندا ڪيو الله قمبر واري کي حياتي ڏي. هٿ هٿ مٿي کڻي آمين چئو. الله خضري حياتي ڏي. اسان جا جنازا سائين پڙهي. آمين چئو آمين چئو اسان جو جنازو سائين پڙهي. نام خدا ميرا عيب نه ڦولي نام خدا ميرا عيب نه ڦولي ڪري ڪرم غريب نوازا لک دروازا ڇوڙ ڪي مرشدم پڪڙم تيرا دروازا هڪ منهن جو سادي مجبور ڪيتا. نام خدا ميرا عيب نه کولي ڪري ڪرم غريب نوازا لک دروازا ڇوڙ ڪي مرشد پڪڙم تيرا دروازا هڪ مونجهه تو ساڏي مجبور ڪيتا منهنجا زخم رهان نت تازا آکي ميان غلام فريدا رب ڪرم ڪري جو پڙهي ميرا مرشد جنازا آمين چئو هٿ سڀ کان کڻي آمين چئو. رسول الله جي خدمت ۾ جنازو آيو. ڳالهه ياد اچي وئي. حضور جي خدمت ۾ جنازو آيو. جنازو جيئن آيو نه ته نزل جبريل، جبريل آيو. جبريل اچي عرض ڪيو يا رسول الله لا تصل عليه، او سائين هن جو جنازو نه پڙهو. هن جنازو نه پڙهو. جبريل آيو. سائين هن جو جنازو نه پڙهو. حضور بيهي رهيا. حضور بيهي رهيا. حضور بيهي رهيا جنازو نه پڙهو. ائين ڪندي حضرت ابوبڪر صديق آيو. ابوبڪر صديق اچي فرمائي ٿو، صل عليه ما علمت الا خير. او سائين نماز پڙهو، مان هن کي سڃاڻان ٿو، هي ڏاڍو ڀلو آ. ڏاڍو نيڪ آ. ٻه منٽ مون ڏي خيال ڪر. روايت پوري ٿئي مسئلو سمجهه ايندي. ٻڌو، جبريل آيو، جنازو نه پڙهو. ابوبڪر آيو، صلّي عليه، ما علمت الا خير، سائين مان سڃاڻانس ٿو ڏاڍو نيڪ آ ڀلو آ، جنازو پڙهو. هاڻي جبريل ٿو چئي نه پڙهو، ابوبڪر ٿو چئي پڙهو. فنزل جبريل، فنزل جبريل، جبريل موٽي آيو. موٽي ٿو چئي منهنجا محبوب جنازو پڙهو. آواز نه آيو. هٿ مٿي کڻي چئو جبريل آيو سائين جنازو پڙهو. سوال آ جبريل اڳ ۾ روڪي وئين نه پڙهو هاڻي ٿو چوين ته پڙهو ته جبريل ٿو چئي ته محبوب منهنجي شاهديء کان ابوبڪر صديق جي شاهدي الله وٽ وڌيڪ قبول آهي. منهنجن مداين جي جڏهن ڪل پريان پيئي. قسم ٿي الله جو مرشد ڪري ميار ڏني ٿي منهنجن مداين جي جڏهن ڪل پريان پيئي. ڪڏهن ڪوسا نه ٿيان مين ڏوراپو ڏيئي. ساجن سڀوئي ڍڪ ۾ ڍول ڍلايو. ڪڀي اس شخص ڪي بو ڪا چرچا هو نهين سڪتا. ڪڀي اس شخص ڪي بو ڪا چرچا هو نهين سڪتا. هيڏي برم جس ڪا نبي رکي هو رسوا هو نهين سڪتا. برم جس ڪا نبي رکي هو رسوا هو.